Bonsoir, bonsoir et bienvenue. Aujourd'hui, on va voir une séance de lecture الموجودة في الصفحتين 16 و 17. غنقراو التكست نشرحوه ونجاوبوا على هاد لي كيستيون كما دائما مع ما يكفي وما يلزم من الشروحات. تبعوا معايا. غادي نبداو كما دائما بلي كيستيون ديال افون لا ليكتور، يعني لي كيستيون اللي خصنا نجاوبوا عليهم قبل ما نقراو التكست. Eh bien, dans la première question, que représente la première photo et la deuxième? اش كتبين لنا هذيك الصورة الأولى واش كتبين لنا الصورة الثانية؟ Les deux photos بجوج هما التصاور هادو ils présentent ou bien représentent جمع الفنا. بجوج هما هادو فيهم جمع الفنا، راه نفس الصورة ديال نفس البلاصة، هادي راه هي هادي، غير فقط هادي مصورينها قريبة شوية وفي الليل وهادي في النهار. تري بيان الصومعة هي هادي، هاد الشجرات فوالا، هاد البناية هي هنايا فوالا، هادي واضح بأن نفس الصورة. مي cette photo est prise pendant la nuit et l'autre le jour. La première photo représente جمع الفنا et la deuxième aussi. الصورة الأولى كتبين لنا جمع الفنا وأيضا الصورة الثانية. La deuxième question فيها sont-elles prises au même moment de la journée؟ واش هاد الصورات بجوجهم تخداو في نفس الفترة ديال النهار ديال اليوم؟ Non, قلنا بأن الأولى pendant la nuit et l'autre le jour. La première photo est prise la nuit. La deuxième photo est prise le jour. الصورة الأولى تصورات في الليل، الصورة الثانية تصورات بالنهار. Qu'est-ce qu'on voit sur la troisième photo et la quatrième؟ اش كنشوفوا في هذيك الصورة الثالثة واش كنشوفوا في الصورة الرابعة؟ Alors, sur la troisième photo كنشوفوا واحد السيد هذا من دوك الناس اللي كيكونوا كيلعبوا الافاعي. ها هما بزاف ديال الافاعي هنايا، هو هز وحده. داكور. Alors cette personne s'appelle le charmeur de serpent. هذا مروض الافاعي، le charmeur de serpent. هنايا كنشوفوا الناس مجمعين وهذا كيحكي لهم واحد قصص حكايات اتسيتيرا. Alors ça s'appelle un conteur، هو اللي كيحكي القصص أو الحكواتي. Alors le conteur. Sur la troisième photo, on voit un charmeur de serpent. Sur la quatrième, on voit un conteur. Un conteur. هو الحكواتي. تبعوا معايا غادي نقرا texte. Iman et son frère Jalal sont en excursion à Marrakech. Ils visitent la place Jemaa el-Fna. Jalal, sais-tu comment s'appelle cette place? Oui, c'est la place Jemaa el-Fna. Oh, comme elle est vaste! Pourquoi y a-t-il tant de monde? Tu n'as qu'à regarder, il y a plein de spectacles. Quel spectacle? Il y a des conteurs, des charmeurs de serpents, des musiciens. Comme c'est merveilleux, Jalal. Bien sûr, نتوما غتقراو هاد التكست هذا plusieurs fois. بزاف ديال المرات وتقراوه à haute voix، ما تقراوه silencieusement. La première question اللي عندنا هنا، je lis le texte silencieusement. المرة الأولى نقراوه silencieusement oui, surtout en classe, et je réponds aux questions. غنجاوبوا على هاد لي كيستيون هادو. Quel est le titre de ce texte? Alors voilà le titre. Présentation de la place Jemaa el-Fna. Le titre, présentation de la place Jemaa el-Fna. Deuxième question. Comment s'appellent les deux personnages principaux du texte؟ كيفاش سميات هادوك جوج ديال الشخصيات الأساسية في هاد النص؟ Les deux principaux personnages du texte هما Jalal et Iman. Alors ce sont deux frères, هادو جوج ديال الخوت Iman et Jalal هما les deux principaux personnages de ce texte.
Les deux, ou bien les personnages de ce texte sont Iman et son frère Jalal. Où sont-ils? Que font-ils? فين كاينين أين؟ فين البلاصة فين كاينين هاد جوج الخوت واش كيديروا؟ Ils sont à Marrakech. Ils sont en excursion. Ils sont en excursion. راهم في مراكش، في المدينة ديال مراكش. اش كيديروا؟ اش مشاو كيديروا في مراكش؟ رحلة، خارجين في رحلة. De quoi parle-t-il? علاش كيتكلموا؟ علاش كيتحدثوا؟ Il parle de la place جامع الفنا. كيتحدثوا على ساحة جامع الفنا. La question suivante عندنا j'enrichis mon lexique. إذا غادي نحاول نتعرف واحد الكلمات ونزيدهم للرصيد ديالي من الكلمات اللي كنعرفهم باللغة الفرنسية وكنعرف المعنى ديالهم. Très bien. Alors, j'utilise mon dictionnaire pour chercher le sens des mots suivants. غادي نستعمل الديكسيونير ديالي ونقلب على هاد الكلمات هادو ونعرف المعنى ديالهم. الكلمات اللي عندنا خصنا نعرفوا المعنى ديالهم هما هذا. قلبنا لهم على واحد الشرح في لو ديكسيونير شنو هو المعنى ديالهم. الوغ عندنا فيزيتي. فيزيتي هو ان فيرب، سي ان فيرب، هي زار. parcourir un lieu par plaisir afin de découvrir. هي انك تمشي تدور تسارى في واحد المكان من اجل المتعه ديال الاكتشاف، باش تكتشف داك المكان وتتعرف عليه، سوا يكون une ville, une campagne, une forêt, etc. Excursion. Promenade à travers une région pour la visiter. Promenade هي خرجة، رحلة عبر واحد المنطقة باش تزورها، باش تتعرف عليها. Vaste. Alors, هذا قلنا verbe، هذا un nom. Vaste, c'est un adjectif. Très étendu، يعني فسيح، واسع. Très grand، spacieux، فسيح. Spectacle, un nom، وهذا c'est un nom au pluriel, hein, un 2S à la fin. Alors, c'est une soirée. Une soirée, c'est-à-dire de fête, hein. Une séance، واحد الحصة ديال حفلة. Un divertissement، شي ترفيه، par exemple un spectacle de clown ou bien de cirque. Voilà. Merveilleux. Merveilleux حتى هذا adjectif. Ce qui paraît extraordinaire، شي حاجة اللي كتبان لنا غير عادية، خارجة عن العادة. Étonnant. Étonnant يعني شي حاجة اللي كتبهرنا. Exceptionnel، شي حاجة اللي فريدة، كاينش بحالها بزاف. Conteur، وحتى هنايا راها au pluriel. Ceux qui récitent des contes، هما الناس اللي كيحكيو حكايات، كيكونوا في الاسواق وفي الساحات، بحال ساحات جامع الفنا، بحال ساحات اخرين كاينين في المغرب. Des narrateurs. Le narrateur هو le conteur. Je lis le dialogue à haute voix en imitant mon professeur. غنقرا هذاك الديالوج بصوت مرتفع ونحاول نقلد القراءة ديال الأستاذ ديالي. Je lis les répliques de جلال. غنقرا فقط هذوك الأسطر اللي فيهم الكلام ديال جلال. Je lis les répliques de إيمان. غنقرا هذوك الأسطر اللي فيهم الكلام ديال اختو إيمان. J'oralise le dialogue avec un camarade de classe. J'oralise c'est-à-dire أننا كنوضو كنمثلوه أنا وواحد من الأصدقاء ديالي ديال المدرسة. Très bien. Alors la rubrique suivante عندنا je lis le dialogue silencieusement puis je complète les phrases suivantes. غنقرا الديالوج سرا بصوت خافت وغادي نكمل هاد لي فراز هادو. Alors جلال et إيمان sont en excursion à. إذا جلال وإيمان راهم خارجين في واحد الرحلة فين؟ طنجة، مكناس، أكادير أو مراكش. Il visite. اش زاروا؟ شنو هي البلاصه اللي زاروها في هاد مراكش؟ واش مشاو لحديقه ماجوريل باغ اكزومبل، مشاو للمناره، فين مشاو؟ الوغ il visite
جامع الفنا مشاو لساحة جامع الفنا. il visite la place de جامع الفنا. جامع الفنا il y a في جامع الفنا اش كاين؟ il y a des conteurs, des charmeurs de serpents et des musiciens. Voilà, il y a des conteurs, des charmeurs de serpents, des musiciens. جامع الفنا il y a des conteurs, des charmeurs de serpents et des musiciens. Après la lecture, بعد ما قرينا النص قراءة جهرية وقراءة صامتة etc. Je m'évalue. Je lis le dialogue à haute voix pour moi-même. غنقرا الديالوج à haute voix غير مع راسي بيني وبين راسي. نكون غير بوحدي. Pour mes camarades نقراه لواحد ولا جوج من الأصدقاء ديالي في المدرسة وحتى هما يقراو عليا باش نسمع القراءة ديالهم. Pour mes parents ونقراه الأبوين ديالي نقراه لهم. نقراه الأبوين ديالي واخا يكونوا ما كيعرفوش يقراو. Où se trouve la place جامع الفنا؟ فين كاينه هاد الساحه جامع الفنا؟ سيتادير في اي مدينه. لا بلاص جامع الفنا se trouve à Marrakech. Comment est-elle؟ كيفاش دايره هاد الساحه هادي؟ شنو هو الوصف اللي عطاها التكست؟ Bien dans le texte, regardez comme elle est vaste. Comme elle est vaste. Alors الوصف اللي عطاها التكست هو انها شاسعه فسيحه واسعه. Très bien. Elle est vaste. Que trouve-t-on dans cette place? اش كنلقاو في هاد لا بلاص هادي؟ Alors dans cette place il y a des spectacles فيها عروض فنية. Il y a plein de spectacles. On y trouve des spectacles. كنلقاو فيها des spectacles. On y trouve des spectacles. Sans regarder le texte. بلا ما ترجع للتكست. Je présente la place جامع الفنا à mes camarades. غادي نحاول نتحدث للأصدقاء ديالي ونقدم لهم ساحات جامع الفنا. فوالا كتبنا هنا واحد التقديم على لا بلاص دو جامع الفنا. On ne peut pas parler de Marrakech sans parler de la place جامع الفنا. ما يمكنش نتحدثوا على مراكش بلا ما نتحدثوا على جامع الفنا. أي واحد تحدث على مراكش وعلى الزيارة لمراكش إلا وغادي يتحدث لنا على جامع الفنا. Dans cette place, on peut assister à des spectacles jour et nuit. في هاد الساحة هادي ممكن نشوفوا عروض بالليل وبالنهار. Continue sans fin. Savez-vous qu'il est considéré comme un patrimoine mondial. Un patrimoine mondial. واش في خبركم واش عارفين بأنها مصنفة ضمن التراث العالمي لو باتريموان immatériel التراث العالمي الشفوي أو اللامادي. C'est la fin de cette séance. كنتمنى لكم الاستفادة صادقا. كنتمنى لكم الاستفادة. قراو مزيان اجتهدوا مزيان. Au revoir.